نبی سئیں دا ہک صحابی ہے حضرت عبداللہ بن اسود، اچا آکھو رضی اللہ عنہ۔ اسود معنی ݙاڈھا کالا، تمبے دے تل کوں کالا ہا، پر دل کالا نہ ہا۔ دل اچ عشق مصطفیٰ دا چراغ جلدا ہا۔ عبداللہ اسود نبی سئیں دی بارگاہ جو آیا تے ہک ݙیہاڑے نبی فرمایا، عبداللہ! جی سئیں۔ فرمایا، کوئی تمنا ہووی، کوئی آرزو ہووی؟ آہدے، کملی والیا، جوانی ہے، شباب ہے، طاقتور ہاں، ٻکریاں دا آجڑی ہاں، ساری زندگی ٻکریاں چرائم، رشتہ کتھاؤں نہیں بݨیا، اگر منت چا لاؤ تاں میݙی شادی چا کراؤ۔ نبی سئیں فرمایا، تیݙی شادی ڄاݨے تے محمد ڄاݨے۔ ہیں سئیں کݙݨ؟ فرمایا نے، نہ جݙݨ نہ کݙݨ، اڄ کرݨی ہے۔ اچا آکھو سبحان۔ اڄ۔ ہیں سئیں کتھاں؟ فرمایا نے، قبیلہ نہیں بنو کلاب دا، بنو کلاب دا جیڑھا قبیلہ ہے، اوندے سردار کول لڳا ونڄ تے اونکوں آکھ، میکوں نبی سئیں بھیڄے جو اپݨی دھی دا رشتہ میکوں ݙے۔ او کملی والیا، او سردار، میں کنگال، او امیر، میں غریب، اوندی بیٹی حسن و جمال دی پیکر، میں توے دے تل کنوں کالا، نہ رنگ، نہ روپ، نہ شکل، نہ صورت، میݙا تے اوندا جوڑ، میں کیویں ونڄ آکھاں جو اپݨی دھی دا؟ میݙے نبی سئیں فرمایا، توں خود تھوڑا ویندا پئیں، تیکوں تاں میں محمد پیا بھیڄیاں۔ توں آپ تھوڑا ویندا پئیں، تیکوں تاں میں پیا بھیڄیاں۔ ڳیا کھڑا، دروازہ کھڑکائے۔ کون؟ عبداللہ اسود۔ کیویں آئے؟ آکھس، پیغام چا تے آیاں۔ کیہاں پیغام؟ آکھے، اپݨی دھی دا رشتہ میکوں ݙے۔ آکھے، خبردار! کیویں جرات پئی ہے ایݙا جملہ آلائی؟ توے دے تل کنوں کالا، کنگال، غریب، میری بیٹی حسن و جمال دی پیکر، توں کون؟ آکھس، خیال نال ٻولیں، آپے نمھی آیا، محمد دا بھیڄا ہویا آیا کھڑا۔ خود نمھی آیا، مدینے والے نبی میکوں بھیڄے۔ جیلے نبی سئیں دا ناں سݨے، سردار دی گردن جھک ڳئی۔ کیویں؟ کہ نبی سئیں میکوں فرمائے، اپݨی دھی دا رشتہ میکوں ݙے۔ سوچݨ کھڑ ڳئے، یارو، میری بیٹی حسن و جمال دی پیکر، اے توے دے تل کنوں کالا، کنگال، غریب۔ ول سوچس، اخی سوچ سوچ کے آہدے، ونڄ نبی سئیں کوں آکھ، میں آندا پیاں تہاݙے نال ڳل بات۔ بزرگ لکھدن، پچھوں او لڑکی پرنیجݨ آلی، او کنواری اوندی بیٹی کھڑی ہئی تھئی۔ اوں ٻچی آکھیا، ابا، خالی واپس نہ ولا۔ ابا سئیں، خیال نال جواب ݙے، آپے نی آیا، مٹھے محمد دا بھیڄا ہویا آیا کھڑے۔ ابا خیال کر، آہدے، میݙی دھی تیݙے رشتے واسطے آئے، تیݙے نکاح دا پیغام گھن تے آئے، اپݨے واسطے رشتہ طلب۔ اوں ٻچی آکھیا، ابا، کب میں کہتی ہوں کہ ابا تو اس کے رنگ کالے کو دیکھ، کب میں کہتی ہوں کہ ابا تو اس کے رنگ کالے کو دیکھ، میں یہ کہتی ہوں کہ ابا بھیجنے والے کو دیکھ۔ اچا آکھو سبحان۔ میں یہ کہتی ہوں کہ ابا بھیجنے والا۔ رنگ کا کالا ہے یہ اور حسن میں بھی ماند ہے، رنگ کا کالا ہے یہ اور حسن میں بھی ماند ہے، پر بھیجنے والا تو ابا 14ویں کا چاند ہے۔ بھیجنے والا تو عباس چودھویں کا۔ اچا آکھو سبحان۔ قرآن وچ وی اللہ فرمائے، اللہ فرمائے، خبردار، فلا وربک لا یؤمنون حتی یحکموک۔ اللہ فرمیندے، میکوں تہاݙے رب دی قسم ہے، کوئی بندہ مومن نہیں بݨ سڳدا جب تک میرے محمد پاک کوں حاکم نہ منے۔ اچا آکھو سبحان۔ سید المرسلین حاکم ہن۔ اور کوئی ملک دا حاکم، کوئی ڈویژن دا حاکم، مدینے والا او ہے جیڑھی خدا دی ساری کائنات دا میرا محمد حاکم۔ خدا دی قسم، فرمایا، لوگو، میں رب العالمین کوں خالق چا منو، میرے محمد کوں مخلوق چا منو، اونکوں طالب چا منو، اینکوں مطلوب چا منو، اونکوں محب چا منو، اینکوں محبوب چا منو، اونکوں مالک چا منو، اینکوں مملوک چا منو، اونکوں رازق چا منو، اینکوں مرزوق چا منو، اونکوں کائنات بݨاوݨ والا چا منو، میرے محمد کوں وساوݨ والا۔ اچا آکھو سبحان۔ اونکوں ݙیوݨ والا چا منو، اینکوں ونڈاوݨ والا چا منو۔ آکھو رب خلقت بݨاوݨ والا میݙا محمد۔ اچا آکھو سبحان۔ اوہ کائنات بݨاوݨ والا مٹھا محمد ہے، وساوݨ والا۔ اوہ ݙیوݨ والا، ایہ ونڈاوݨ والا۔ قرآن آہدے اوندی خدائی منو، ایندی مصطفائی منو، اوندی ربوت منو، مٹھے محمد دی نبوت منو۔ اور اے وی عقیدہ رکھو، جیڑھی جاہ تک او رب العالمین ہے، میݙا محمد رحمت للعالمین۔